اے ظالم پترتاں لوگ توکا، حضرت عثمان سرا حملہ کت، حضرت عثمان آرا زخمی کت، حضرت عثمان سرا مکمل حملہ کو، بی بی نائلہ حضرت عثمان لوگی دیما اتک، لنکوک مبارک بھی شہید بوتنت، بی بی نائلہ۔ خون قرآن سرا، حضرت عثمان سر مبارک قرآن سرا ایر بو، او پوریں قرآن ہونا چی مچل بوت۔ پوری قرآن ہونین بوت، یعنی عثمان تی شہادت گواہی قرآن دنت۔ چونیں بلائیں شہیدیت، چونیں بلائیں شہادت اللہ نصیب کت۔ تو بہرحال شہید جو درجات ہمارا شمارا درسانا معلوم انت۔ تو حضرت عثمان شہادت کہ دردناکیں شہادتی، شیعہ پدا اے روچا گلا بال انت۔ لیکن تئی گلی، تئی خوشی باڑ میں جائے، سمجھتے نا؟ تو چی تئی گلی چی کجام فرق پڑی؟ حضرت عثمانی درجات ہیں تو چی فرق پڑی؟ تو گل ببو، تو وتار نقصان دیے، آرگن جائے بنسنگ چوتا کم کرے تو وتار نقصان دیے، تو توڑی عثمان آر نقصان دیے۔ ہچ۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عثمانی شہادت چی بعد، یعنی کہ چچو پدا حالات خراب بوتاں، چچو بدنظمی بو، چچو تکلیفی امت سرات، آ الگ ایک موضوع عزیزاں۔ تو بہرحال حضرت عثمان آرا وتی دلے گما محبت بکنت، دلے گما دوست بدارت۔ انتہائی اعلیٰ اللہ رسول صحابی اور عشرہ مبشرہ، تو بہرحال ہمینچو آئی تعریف بھی کم انت۔ اصحاب محمد حق ولی، بوبکر، عمر، عثمان و علی، یاران نبی میں سب سے ولی، ابوبکر، عمر، عثمان و علی۔ ترتیب خلافت بھی ہے یہی، ترتیب فضیلت بھی ہے یہی، لگتی ہے یہی ترتیب بلی، بوبکر، عمر، عثمان و علی۔ ابوبکر، عمر، عثمان و علی خلافت راشدہ، یعنی جو ہما خلافت راشدہ ہمیں سین اچی، ہمیں چارین اچی۔ تو یہ خلیفہ اللہ رسول ہے، خلافت یعنی شان سنبھالت۔ اللہ رسول فرمائے، منی سنتا بزورت اور منا چی بعد خلفائے راشدین آنی سنتانی سر عمل بکنت۔ تو انچو یعنی اللہ رسول درجہ داتگت، انچو آنی عزت۔